السلام عليكم ورحمة الله وبركاته، شلونكم شباب؟ طيبين؟ وياكم اخوكم عمر، رجعنا لكم فيديو جديد ومقطع جديد عن لعبة برشلونة واشبيليا. هسه اللعبة بادية. اشبيلية خصم جدا صعب، خصوصا هذا وقت الظهرية، عندنا بتوقيتنا 6:15، بتوقيتهم يمكن تطلع بال4 تقريبا، هي فرق ساعتين، فذلك كلش يضوج هذا الوقت، دائما كنا نخسر به او هاي، يعني يضوج الوقت هذا. okay، فذلك اشبيلية خصم جدا مسهل، خسرنا بهذا الملعب بكاس الملك 2-0. اليوم على ملعبهم اشبيليا، وبظل ظروف برشلونة السيئة ضد بلد الوليد، وضد يوم باخر 3 لعبات مسجل جول واحد، فذلك صعبة المباراة. ما ادري ايش راح يصير صراحة، ما ادري ايش راح يصير. كل اللي اتمناه انه نطلع بنتيجة جيدة من هاي المباراة، خصوصا انه الاربعاء كلاسيكو، فذلك اشوف من البداية. لا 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 لا، يشتيقن، شوف من البداية، باع من البداية، شوف اللعبة من البداية، شوف داقيكم فرصة وتسلل، الحمد لله تسلل، وحلوة يشتيقن يا عمري يشتيقن. اوه، جبكم مقطع، لا تنسوا اللايك واشترك بالقناة، وخلني نتابع المباراة. الحلو اليوم انه امتتي رجع، احلى شيء انه اليوم امتتي رجع بالتدريبات باللعبة قبل الكلاسيكو، هذا هم خبر حلو. هي سواريز بشرفك سوي شيء، ميسي يا عمري لو عابرة، يا عمري لو عابر. حلوة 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 حلو. وضعية بد ما تطمن، وضعية برشلونة احسها ما تطمن يا شباب. برومس خف علينا يا برومس، خف علينا يا برومس. لا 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 لا، خرب يومكم يا الدفاع، صدق كذب هذا الدفاع. وين قبل الكلاسيكو هيك الدفاع يطيح؟ شوف اللعبة، شوف ما حد ما قادر يلزمهم. خرب يومك على هيك دفاع. يلا يا ميسي، يلا يا ميسي، يلا يا ميسي، اخ يا ميسي، شنو الباص الخطأ صح؟ لا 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 لا، مرتدة، وين الدفاع؟ قلت لكم اليوم لعبة صعبة، ولا تطلع عين عين، اذا طلعنا بتعادل شيء جدا ايجابي، شيء جدا ايجابي، شيء كلش ايجابي اذا طلعنا بيها. يلعن ام الدفاع، كلهم صاعدين، مرتدة وحدة قولوا علينا. ماكو، كل شي ماكو، كل شي ماكو. ميسي يعني باصات خطأ صار له كم لعبة ما ادري. شوف الباصات الخطأ، شوف المرتدة، وين جوردي ألبا؟ يلعن ام الدفاع. وهيك الدوري هيك يريدون يخسروه بس ما يعرفون شلون، يريدون يخسروه بس ما يعرفون شلون. بكي سوى اللي عليه، رجع وشي يسوي بعد؟ عود روح، شي يسوون شتيجن ولا بيكي مرتدة، شي يسوي لك؟ لعن ابو الدفاع الجايف. لا على هذا اللعب كلاسيكو احنا طالعين، كلاسيكو احنا طالعين 100%، طالعين 100% الاربعاء. عاد ايش تسوون؟ هي فيدال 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 فيدال. شوف اللعبة حلوة يا فيدال، حلوة حلوة والله، هم احسن من غيرك، سوى صعد وسوى خطورة يا بس الحارس هذا خرب يومك جابه. حلوة حلوة حلوة. يا عمري يا ميسي، شنو هالجول؟ شنو هالجول يا ليو؟ اي هنا ميسي، هنا يقول لهم موجود، غصبا عنكم موجود. يمشي ميسي، التعادل يا عمري. شنو من جول؟ خرب يومك على هالجول. شوف الجول، شوف التحضير. بوم يا حبيبي، بوم، يا عيني على الجول، يا عيني على الجول. اي اللي حاطه تجيب اي حارس ما يصدها. حلوة يا الراكي، حلوة يا الراكي يا عمري. شوف التسديده، اوف يا الله. اخيرا سواريز، هذا بيكي مو والله سوى اللي عليه، والله عبالي سواريز. متسلل. شوف الفراغات، شوف يريدون يخسرون بس ما يعرفون شلون. شوف الفراغات اللي صار بظهر برومس، هذا شو يسوي وراكم؟ هاي شلون متسلل؟ يا اخي طلعها طلعها، لا اللعب يضغطوكم هنا بالدفاع. هسه اساس شلون دفاع قوي؟ والله عرفتها، والله عرفتها، والله عرفتها من لعبتهم الخايسة هاي. ماكو فريق واحد، فريق واقف بس لاعب واحد يتحرك، بس ميسي، بس ماكو دفاع واقف. جول اول وجول ثاني، شوف الجول الثاني، شوف الجول الثاني، شوف الجول الثاني. ماكو تسلل، شكو تسلل كاسرة هذا يوم. شوف البعد، شوف المسافة. دخل بس ناقصه يقول له تعال فوت قول يا معود، والله مو فتحنا لك الدفاع، ام الدفاع. هذول صدق يحجون؟ هذول عاد يريدون دوري ابطال. احنا اذا حصلنا مركز ثاني يعني، او اذا يعني زين اذا وصلنا الربع نهائي مال دوري الابطال. اداء واقف، فريق ما دا يعجب. ثالث والله قلت اجي، والله قلت اجي. خلص الشوط الاول، دخلص يا معود، دخلص من روحنا طلعت وياه. فبس يا شباب، شوط اول يخلص، اداء جدا تعبان ما عدا هدف ميسي اللي جدا حلو. يعني فريق دفاع، اخطاء دفاعية، جولين ما اخطاء دفاعية، دا يقول له روح جول هذا الجول. ما ادري ايش دا يسوون. فبس شوط اول ينتهي على النتيجة، شوط ثاني نمل بس عاد بنقطة واحدة لا اكثر ولا اقل. بس فالفيردي شنو الحل ما تدري. ننتقل بكم على الشوط الثاني. okay شباب، شوط ثاني يبدي. شوط اول عفنا برشلونة خسران 2-1 باخطاء دفاعية. شوط ثاني على الاقل محتاجين لنا جول، على الاقل نتعادل، نطلع منها تعادل نقطة احسن من 3، لان صراحة اداء جدا مو زين. كوتينيو شو وقت تشتغل رحمة لهلك. فذلك اذا عجبكم المقطع لا تنسون like واشترك بالقناة وفعل جرس التنبيهات. والله يعني اللعبة من تشوف هيك فريقك مالك واهس تشوفها. فبس خلينا نتابع نشوف ايش راح يسوون. حلوة يا جوردي ألبا، حلوة يا جوردي ألبا، وحش يا جوردي ألبا. يلا يا ديمبلي، ديمبلي ضربة جزاء يا حكم، ضربه يا معود، ما حسب لي شيء. يا عمري يا سواريز، ضربة جزاء هاي عاد لا تقول. شو مو جزاء؟ رجل ويا رجل. والله لعب على الطوبة، لعب على الطوبة. انا اعتذر، ردة فعل ترى واقفة هاي على الطوبة، لعب ما انتبهت عليه. يلا يا شباب. ميسي يا عمري يجي جلد هنا، ميسي جلد. يقول لكم ميسي بس بعده جاي يشتغل، ما حد ما يصدق. يا عمري نرجع. عمي يعني كوتينيو هسه مو يعطيك فرصة، شنو العذر؟ شنو العذر؟ ليش ما يلعب زين؟ عوم تيتي بالله مش صعبة. يا عمري يا ميسي، يا عمري يا ميسي، يا عمري يا باليمناوية، باليمناوية يطيح لك اشبيلية كلها، اشبيلية كلها يطيحها. اي والله لوحدك، اي والله لوحدك. يا عمري يا عمري عمي، نقطة ولا نخسر. وقف البث طبعا، طبعا الانترنت احنا عندنا full لدرجة انه ما يوقف، ما يوقف ولا لحظة. فهاي الفرصة اللي ضاعت يمكن. يا ربي شلون هاي عبرت. هاي حكم كمل استفادة. يلا يا ديمبلي. قرب يوم. شوف شوف الإعادة، شوف الإعادة، شوف الإعادة. خرب يومك. يا عمري خلص خلص خلص. يا ميسي جلد هنا. الثالث، الثالث ريمونتادا، اقوى comeback باللعبة كلها. اي يا عمري يا ليو، يا ليو. اي عمي بس هو بال يا عمري يا عمري والله هذا لينا خوشي، لينا اضافة جدا ممتازة. عاشت ايدك فالفيردي والله صراحة على النزلة، نشط نوعا ما النص، ماكو اي تسلل. ارجع الميدفار، ارجع الميدفار يا عمري يا ميسي. hat-trick، hat-trick ميسي على اشبيليا وبوقت جدا مناسب. يا عمري تسوى اللعبة كلها هاي، تسوى اللعبة كلها. اي يا عمري اي، نرجع نرجع comeback خرافي على بليزتش. هم تيهتم بالمؤنث والمذكرة مالته، بس انت باللعب والله، بس انت. رجعنا يا شباب، رجعنا. بس دي بالكم، بس دي بالكم، اخر دقائق. رحمة لأهلكم، رحمة لأهلكم. خرب يومك. قلبي رح يوقف، شو وقت تخلص؟ تخيل حاطها، تخيل والله كان انجلطت. على الرغم يستاهلون يتعادلون، بس كان انجلطت. يلا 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 عاد خلص، يلا عاد. وميسي موجود، شي يريد بعد؟ ميسي موجود، شي يريد بعد؟ يا عمري يا سواريز، يا عمري واخيرا يا سواريز، واخيرا يا سواريز يجي الرابع. خلاص يا حبيبي خلاص، finish ام اللعبة، finish ام اللعبة. 4 دقائق انا قلت والله راح يجيبون التعادل، قاموا هجموا بعد، عافوها عافوها. افضل. يعني comeback خرافي من 1 الى 4-2. شوف شتيجن، شوف شتيجن، شوف شوف ميسي، ميسي ايش يسوي اليوم؟ ميسي hat-trick و assist، يعني بعد شو يريد هذا؟ يا عيني سواريز من فوق الجول شي سكت المشككين. بس لو شوي تقلل الهامبرجر والحلويات ذني تصير امورك جدا ممتازة. حلوة يا سواريز، حلوة يا سواريز، حلوة. اي رجع، هي ترجع. فتقريبا خلصت اللعبة يا شباب، تقريبا خلصت، لان 4-2 وهو اصلا كانت الدقيقة قبل الاخيرة، فذلك خلصت. ما مصدق اليوم عبرنا فزنا صراحة 4. فتقريبا شوف شوف سواريز، شوف التحرك، شوف ميسي، شوف ميسي، شوف ال assist، يقول له روح قول، روح انت وضميرك. خرب يومك على هال pass وال assist، واللعبة حلوه، التكملة من سواريز حلوه. اذا يخلص يا شباب الشوط الثاني وبرشلونة تفوز، وهذا يقول له شلون ولكم قلبتوها شلون؟ فبس يا شباب، اتمنى عجبكم المقطع. اذا عجبكم المقطع لا تنسوا ال like واشترك بالقناة وفعل جرس التنبيهات. الف مبروك لعشاق برشلونه، hard luck عشاق اشبيليه. يعني اذا موجود لهم مشجعين عرب ما ادري، اكيد لهم مشجعين صراحه. خسارة يعني لو خسرانين كان هم مستحقة، لأن أداء بالشوط الأول جدا سيء. ميسي بس باللعب، إن شاء الله بالكلاسيكو ما يصير هالشيء، لأن الكلاسيكو هاي مباراة حسم والنتيجة خادمة للريال، يعني بالذهاب 1-1 فحيل خادمة لهم. فبس هذا اللي كان جايكم عمر عزيز، اشوفكم على مقاطع ثانية ونشوفكم تحديدا الباكر ويا لعبة لو ريال ليفانتي لو للكلاسيكو ما ادري. كذلك بس مع السلامة. I know that you like it like that. I wear designer, check the name on the tag. White fox fur on my jacket. Excuse me, that's 1,000.